الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أفضل الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فاتقوا الله عباد الله حق التقوى وراقبوه في السر والنجوى. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. عباد الله، ليس في نعم الله على عباده أعظم من نعمة هدايتهم إلى أن يعرفوه بعظمته ويفردوه بعبادته، فإن هذه النعمة هي سر وجودهم وهي الغاية من خلقهم. ومن هداه الله من العباد فهو المهتد، ولا اهتداء لأحد إلا بهدى الله، ومن يضلل الله فمن ذا الذي يهديه من بعده. وهداية الله تعالى لعبده نعمة وتفضل، كما قال سبحانه وتعالى: ولكن الله حبب إليكم الإيمان وزينه في قلوبكم وكره إليكم الكفر والفسوق والعصيان أولئك هم الراشدون، فضلا من الله ونعمة، والله عليم حكيم. وقال تعالى: بل الله يمن عليكم أن هداكم للإيمان. فمن امتن الله وتفضل عليه بالهداية والتوفيق فقد سعد السعادة الأبدية، ومن خذله الله وحرمه هذه النعمة فقد خسر الخسارة السرمدية. وليست الهداية هي أن تدخل في الإسلام فحسب، بل الهداية الحقيقية هي أن تثبت على الإسلام حتى تلقى الله، كما قال تعالى: ولا تموتن إلا وأنتم مسلمون. وإلا فقد اهتدى إلى الإسلام أناس ثم تركوه وارتدوا على أعقابهم ورفضوه، فزاغوا بعد الهدى واستبدلوا بالبصر العمى عياذا بالله. كانوا في نور من الله فطفئ نورهم، ولم يبق لهم من شعالة النور إلا لهيب النار وغضب الجبار. مثلهم كمثل الذي استوقد نارا فلما أضاءت ما حوله ذهب الله بنورهم وتركهم في ظلمات لا يبصرون. وإذا كان الأمر كذلك كان حريا بالعبد أن يجعل أقصى همه ومنتهى غايته الثبات على الإسلام إلى الموت، ويعمل بأسباب ذلك ويتبع مظانه ويجتنب موانعه. إخوة الإسلام، إن أعظم أسباب الثبات على دين الإسلام الاعتصام بالله الهادي والاعتماد عليه واللجوء إلى جنابه. فلا عجب أن شرع لنا الرحمن سبحانه أن نسأله الهداية إلى الصراط المستقيم في كل ركعة، فنقول: إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم. ومن أعظم أسباب الثبات قراءة القرآن بالتدبر وفهم. قال تعالى: فإما يأتينكم مني هدى فمن اتبع هداي فلا يضل ولا يشقى. وقال جل شأنه: قل نزله روح القدس من ربك بالحق ليثبت الذين آمنوا وهدى وبشرى للمسلمين. ومن الأسباب الحفاظ على صلاة الجماعة. يقول ابن مسعود رضي الله عنه: من سره أن يلقى الله غدا مسلما فليحافظ على هؤلاء الصلوات حيث ينادى بهن،
فإن الله شرع لنبيكم صلى الله عليه وسلم سنن الهدى وإنهن من سنن الهدى ولو أنكم صليتم في بيوتكم كما يصلي هذا المتخلف في بيته لتركتم سنة نبيكم ولو تركتم سنة نبيكم لضللتم. ومن أسباب الثبات طلب العلم الشرعي والتفقه في الدين وقراءة سيرة النبي صلى الله عليه وسلم وأخبار الصالحين وسؤال العلماء والقرب منهم، فإن العلم نور لأهله والجهل من أعظم أسباب الضلال والانحراف. ومن أسباب الثبات العمل بالعلم والإقبال على الطاعات. قال تعالى: ولو أنهم فعلوا ما يوعظون به لكان خيرا لهم وأشد تثبيتا. فالله يثبت الذين آمنوا بسبب عملهم بأوامره فيثبتهم في الدنيا عند الفتن وعند المصائب. إن شاء الله تعالى خطبتنا اليوم الثبات على الإسلام የሚል ርዕስ ይሆናል خطባው ማለት ነው። በእስልምና ላይ በዲናችን ላይ መጽናት ይገባል የሚል ርዕስ ይሆናል ኢንሻአላሁ ተዓላ። ያው በቅድሚያ አላህ Subhanahu Wa Ta'ala መፍራት ይኖርብናል ማለት ነው። በውስጥም በውጭም አላህን ልንፈራ ይገባል። يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم إلى الله ያ የፈጠራችሁን ጌታ አላህ Subhanahu Wa Ta'ala ፍሩት ይላል ማለት ነው። ከዛ በመቀጠል አላህ Subhanahu Wa Ta'ala ለባሮች ትልቅ የሆነ ጸጋ ሰጥቷቸዋል። ليس في نعم الله على عباده أعظم من نعمة هدايتهم إلى أن يعرفوه بعظمته. ከእስልምና የበለጠ ትልቅ የሆነ ጸጋ የለም። አላህ ለእስልምና የመራው ሰው ትልቅ የሆነ ጸጋ ተጎናጽፏል ማለት ነው። ለምን ሂዳያ ማለት ወደ እስልምና መመራት ማለት የአላህ Subhanahu Wa Ta'ala ትልቅነት የምናውቅበትና የምንገነዘብበት ነው። ለዚህ ወይፍሪዱሁ ቢዒባደቲሂ አላህ ለእስልምና የመራው ሰው አላህ Subhanahu Wa Ta'ala በብቸኝነት ያመልካል። فإن هذه النعمة هي سر وجودهم ይሄ ትልቅ የሆነ ጸጋ ሰዎች የተገኙበት ዋናው ሚስጥሩ وهي الغاية من خلقهم አላህ Subhanahu Wa Ta'ala ሰዎችን የፈጠረበት ትልቁ ግብና ዓላማ ይሄ ነው። ስለዚህ አላህ Subhanahu Wa Ta'ala ከባሮች የመራው ሰው فهو المهتد ትክክለኛ የተመራ ማለት እሱ ነው። ولا اهتداء لأحد إلا بهدى الله አንድ ሰው ወደ ትክክለኛው መመሪያ ሊመራ አይችልም በአላህ Subhanahu Wa Ta'ala መመራት እንጂ ማለት ነው። ومن يضلل الله فمن ذا الذي يهديه من بعده አላህ ከትክክለኛው ጎዳና ያሳሳተውና ያጠመመው ሰው ደግሞ ከዛ በኋላ ማንም ሊመራው አይችልም ማለት ነው። وهداية الله تعالى لعبده نعمة وتفضل ስለዚህ ወደ ትክክለኛው እስልምና መመራት ይሄ ከአላህ Subhanahu Wa Ta'ala የሆነ ትልቅ የሆነ ጸጋና ትልቅ የሆነ ፈድል ነው። كما قال سبحانه وتعالى ولكن الله حبب إليكم الإيمان እምነትን ወደ እናንተ እንድትወዱት ያደረገ አላህ ነው። وزينه في قلوبكم በልቦቻችሁም ያስዋበውና የሸለመው እሱ ነው ይላል። وكره إليكم الكفر والفسوق ክህደትንም ፋሲቅነት አመፀኝነትና ወልዕስያን በአላህ Subhanahu Wa Ta'ala ላይ ማመፅን እንድትጠሉት ያደረገ አላህ ነው ይላቸዋል ሱሐባዎችን ማለት ነው። وقال تعالى بل الله يمن عليكم أن هداكم للإيمان الله سبحانه وتعالى ሊመጻደቅ የሚገባው ለምን ወደ እምነት የመራችሁ እሱ ስለሆነ ማለት ነው። فمن امتن الله وتفضل عليه بالهداية والتوفيق فقد سعد السعادة الأبدية. ለእስልምና አላህ Subhanahu Wa Ta'ala የወፈቀውና የገጠመው ሰው አላህ የቸረው ሰው ዘላለማዊ የሆነ ስኬትና እድል ተጎናጽፏል። ومن خذله الله وحرمه አላህ Subhanahu Wa Ta'ala ለእስልምና ያላገዘው ሰውና የከለከለው እስልምናን
فقد خسر الخسارة السرمدية ዘላለማዊ የሆነ ኪሳራ ይከስራል ማለት ነው። ስለዚህ ወደ እስልምና መመራቱ ብቻ አይደለም وليست الهداية هي أن تدخل في الإسلام فحسب ወደ እስልምና መግባታችን ብቻ አይደለም بل الهداية الحقيقية ትክክለኛው መመራት ብሎ ማለት هي أن تثبت على الإسلام حتى تلقى الله سبحانه وتعالى እስከምንገናኝ ድረስ በእስልምናችን ላይ መጽናት ነው። كما قال تعالى ولا تموتن إلا وأنتم مسلمون إلى الله ولا تموتن እንዳትሞቱ إلا وأنتم مسلمون እናንተ ሙስሊሞች ሆናችሁ እንጂ አላህን በብቸኝነት ያመለካችሁ የተገዛችሁ የተውሂድ ሰው ሆናችሁ እንጂ እንዳትሞቱ ነው የሚለው አላህ Subhanahu Wa Ta'ala ማለት ነው። وإلا فقد اهتدى إلى الإسلام أناس ثم تركوه ስንትና ስንት ሰዎች አሉ አላህ Subhanahu Wa Ta'ala ወደ እስልምና መርቷቸው ሲያበቃ እንደገና የተውት ማለት ነው። ሙርተድ የሆኑ ወርተዱ على عقابهم ورفضوه فذاقوا بعد الهدى ከትክክለኛው መመራት በኋላ የጠመሙ واستبدلوا بالبصر العمى عياذا بالله كانوا في نور من الله በአላህ Subhanahu Wa Ta'ala ኑር ወይም ብርሃን ውስጥ ከሆኑ በኋላ ስንቶች ናቸው እንደገና ወደ ጨለማ የተመለሱት ማለት ነው። አላህ Subhanahu Wa Ta'ala ምን ይላል እንደነዛ አይነት ሰዎች مثلهم كمثل الذي استوقد نارا فلما أضاءت ما حوله ذهب الله بنورهم وتركهم في ظلمات لا يبصرون إلى الله የሙናፊቆችን ምሳሌ ሲናገር ምሳሌያቸው እንደዛ እሳትን እንደለኮሰ ሰው አምሳያ ናቸው። በዙሪያው ያለውን ሁሉ ባበራችን ጊዜ እሳት ካበራ በኋላ ካነደደ በኋላ ዙሪያውን ያበራል ብርሃን ይሆናል። ከዛ በኋላ አላህ ብርሃናቸውን እንደወሰደባቸው ሰዎች አምሳያ ነው ይላል። ይሄ ከባድ የሆነ ነገር ነው። እስልምናን አላህ ከወፈቀው በኋላ እንደገና ወደ ኋላ ማለት መገልበጥ መጥመም በጣም አደገኛ ነው። وإذا كان الأمر كذلك كان حريا بالعبد أن يجعل أقصى همه ومنتهى غايته الثبات على الإسلام يكون ነገሩ እያንዳንዱ ሰው የመጨረሻ ግቡ ማለት ነው ሰባት على الإسلام ሊሆን ይገባል። በእስልምና ላይ መጽናት እስከመቼ እስከሚሞት ድረስ ማለት ነው። ويعمل بأسباب ذلك ለዚህም ሰበብ የሚሆኑ ነገሮችን መስራት ويتبع مظنه ويجتنب موانعه እስልምናን የሚከለክሉ ነገሮችን መራቅ እስልምናን የሚያጠናክሩ ነገሮችን ደግሞ መከታተል ተከታትሎ አጥብቆ መያዝ ዒባደላህ ከነዚህ ታላላቅ የሆኑ ሰበቦች ለጽናት በእስልምና ላይ ጸንተን ለመሞት ሰበብ ከሚሆኑ ነገሮች አልኢዕቲሳሙ ቢላሂ አልሃዲ ወልኢዕቲማዱ ዐለይህ አላህ Subhanahu Wa Ta'ala አጥብቀን መያዝ ነው የሱን መንገድ በሱ መመካት واللجوء إلى جنابه فلا عجب أن شرع لنا الرحمن سبحانه أن نسأله الهداية إلى الصراط المستقيم في كل ركعة مالنا ትልቁም ያግዘን ደግሞ በ24 ሰዓት ውስጥ 17 ጊዜ በፈርድ ሶላት አላህ Subhanahu Wa Ta'ala እንለምነዋለን ማለት ነው በሱረቱል ፋቲሃ ማለት ነው። فنقول إياك نعبد አንተን ብቻ እንገዛለን وإياك نستعين በአንተም እንታገዛለን በአንተ ብቻ ኢህዲነ ሲራጠል ሙስተቂም ቀጥተኛ የሆነውን ጎዳና ምራን ብለን በየሰዓቱ ይህን ቁርአን እያስተነተን አላህ Subhanahu Wa Ta'ala መለመን ይኖርብናል ማለት ነው። ሌላው በእስልምና ላይ ጸንተን ለመሞት ሰበብ ከሚሆኑ ነገሮች ቂራአቱል ቁርአን ቢተደቡሪን ወፈህሚን የአላህ Subhanahu Wa Ta'ala ከላም ንግግር ማንበብ በማስተንተን በመንገንዘብ መልእክቱን በመገንዘብ كما قال سبحانه وتعالى فإما يأتينكم مني هدى فمن اتبع هداي فلا يضل ولا يشقى ከእኔም የሆነ መመሪያ ቢመጣላችሁ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala መመሪያን የተከተለ የቁርአንን መመሪያ የተከተለ አይሳሳትም አይቸገርም አይጠምምም ይላል አላህ Subhanahu Wa Ta'ala ማለት ነው። كما قال سبحانه وتعالى قل نزله روح القدس من ربك بالحق
ليثبت الذين آمنوا وهدى وبشرى للمسلمين ይላል በሌላ የቁርአን አንቀጽ እነዛ ያመኑትን ለማረጋጋት ለማጽናት በእምነታቸው ላይ ለመምራት እና ለማብሰር ቁርአንን ማለት ነው ጅብሪል እውነተኛ ሲሆን ከጌታ አወረደው በላቸው። ስለዚህ ትልቁ አስባብ ተባት መመሪያችንን ከላሙላህ ማንበብ ማስተንተን መልእክቱን መገንዘብና መረዳት ይሄ ትልቅ የሆነ ሰበብ ነው። وكذلك ومن الأسباب الحفاظ على صلاة الجماعة እንደዚሁ ለጽናት ከሚረዱ ነገሮች صلاة الجماعة ጠብቀን መስገድ ይኖርብናል ማለት ነው። يقول ابن مسعود رضي الله عنه ታላቁ ሰሃቢ ኢብኑ መስዑድ ምን ይላሉ? من سره أن يلقى الله غدا ነገ ከአላሁ ስብሓነሁ ወተዓላ ጋር ማለት ነው በደስታ መገናኘት የፈለገ ሰው ሙስሊም ሆኖ ማለት ነው فليحافظ على هؤلاء الصلوات አምስት ወቅት ሶላቶችን ጠብቆ ይስገዳል። حيث ينادى بهن አዛን የሚደረግላቸው የሆኑ አምስት ወቅት ሶላቶችን ጠብቆ ይስገድ። فإن الله شرع لنبيكم አላሁ ስብሓነሁ ወተዓላ ለነብያችሁ ሱነን الهدى ትክክለኛ የሆነ ጎዳና ደንግጓል። ወኢነሁነ ሚን ሱነኒል ሁዳ አምስት ወቅት ሶላቶች ደግሞ ቀጥ ካሉት ትክክለኛ ከሆኑ መመሪያዎች አላህ ካወረዳቸው መመሪያዎች ናቸው። ወለው አንኩም ሰለይቱም ፊ ቡዩቲኩም ከማ ይሰሊ هذا المتخلف في بيته ልክ ሙናፊቆች ከቤታቸው እንደሚሰግዱት አቤታችሁ የምትሰግዱ ከሆነ ሶላተል ጀማዓ ትታችሁ ለተረክቱም ሱነተ ነብይኩም ወንዶችን የሚመለከት ነው። የነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሱና በርግጥ ትታችኋል። ወለው ተረክቱም ሱነተ ነብይኩም የነብያችሁን ጎዳና ከተዋችሁ ደግሞ ለበለልቱም በርግጥ ተሳስታችኋል ጠማችኋል ይላሉ ማለት። ስለዚህ አምስት ወቅት ሶላት አጥብቆ መስገድ ለተባት በእስልምና ላይ ለመጽናት ትልቅ ሰበብ ነው ማለት ነው። ሌላው ወሚን አስባቢ አተባት በእስልምና ላይ ጸንተን እንድንሞት ሌላው ሰበብና ምክንያት ጦለቡል ዒልም ሸርዒ ሸሪዓዊ የሆኑ ዕውቀቶችን ከዑለሞች ቀርበን መማር ቁርአንና ሐዲስን በሰለፎች ግንዛቤ መገንዘብና መረዳት ወተፈቁሁ ፊዲን ወቂራአቱ ሲረት ነቢይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም የነቢያችንን ዐለይሂ ሰላቱ ወሰላም ታሪክ ማንበብ ወአኽባሪ ሳሊሒን የሷሊሖችን የደጋግ የአላህ ባሮችን የሰሓቦችን የነሱን ታሪክ ማንበብ ወሱአሉል ዑለማ አንዳንድ መስአላዎች ሲጠኑን ዑለሞችን መጠየቅ ወልቁርቡ ሚንሁም ወደ እነሱ መቅረብ فإن العلم نور لأهله ምክንያቱም ዒልም ማለት ሸሪዓዊ የሆነ ዕውቀት ማለት ለሰውየው ብርሃን ነው። والجهل من أعظم أسباب الضلال والانحراف መሃይምነትና ድንቁርና ደግሞ ለጥመት ትልቁ ሰበብ ነውና ወደ ዑለሞች ቀርበን ሸሪዓዊ የሆኑ ዕውቀቶችን መማር ያስፈልጋል፣ ማድመጥ ያስፈልጋል። ዳዕዋ ማድመጥ ዒልም ወይም ደግሞ ቂራአት ከሚቀራበት ቦታ ቀርበን ማድመጥ ያስፈልጋል ከዑለሞች ማለት ነው። የመጨረሻው ወሚን አስባብ ተባት አልዓመሉ ቢልዒልም እንደዚሁ በእስልምና ላይ ለመጽናት ከሚያግዙ ነገሮች ባወቅነው ነገር ደግሞ መስራት ወደ ተግባር መግባት ማለት ነው። አልዓመሉ ቢልዒልም ወልኢቅባሉ ዐለ ጧዓ አላህ ሱብሓነሁ ወተዓላ ለመታዘዝ ፊታችንን ማዞር ያስፈልጋል። ከማ ቃለ ሱብሓነሁ ወተዓላ ወለው አነሁም ፈዐሉ ማ ዩዐዙነ ቢሂ ለካነ ኸይረን ለሁም ወአሸደ ተስቢታ ይላል አላህ። ወለው አነሁም ፈዐሉ ማ ዩዐዙነ ቢሂ የሚመከሩበትን ምክር ማለት ነው በዛ ቢተገብሩ ኖሮ ወደ ተግባር ቢቀይሩት ኖሮ ዳዕዋውን ዒልሙን ምክሩን ማለት ነው ለካነ ኸይረን ለሁም ወአሸደ ተስቢታ ለነሱ የተሻለ ይሆንላቸው ነበረ፣ ለመጽናትም ብርቱ ይሆን ነበረ፣ በእስልምና ላይ ጸንቶ ለመሞት ብርቱ ይሆንላቸው ነበር ይላል። ወላሁ ዩሰቢቱ الذين آمنوا بسبب عملهم بأوامره فيثبتهم في الدنيا عند الفتن وعند المصائب. بارك الله لي ولكم في القرآن العظيم ونفعنا بما فيه من الآيات والذكر الحكيم. أقول قولي هذا وأستغفر الله لي ولكم ولسائر المسلمين من كل ذنب فاستغفروه إنه هو الغفور الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله
وعلى آله وصحبه ومن والاه، وبعد. عباد الله، كما أن للثبات على الإسلام أسبابا يجب اتخاذها، فإن للانحراف والردة أسبابا يجب الحذر منها واجتنابها، فمن تساهل فيها وتعرض لها فزاغ قلبه وتزلزل إيمانه فهو الملوم المسؤول وهو الضال المخذول. ልክ በእስልምና ላይ ጸንቶ ለመሞት ሰበቦችና ምክንያቶች እንዳሉ ሁሉ አጥብቀን የምንይዛቸው ሰበቦችና ምክንያቶች እንዳሉ ሁሉ እንደዚሁ ከእስልምና ለመጥመም ምክንያት የሚሆኑ ነገሮች አሉ። ከእስልምና ለመውጣት ልቦናችን ለመጥመም ምክንያት የሚሆኑ ነገሮች አሉ። እነዛን ነገሮች ደግሞ መራቅ ያስፈልጋል። فمن أسباب الانحراف ከትክክለኛው ጎዳና ሰዎች ሊሳሳቱና ሊጠሙ የሚችሉባቸው ምክንያቶች الانغماس في الشهوات المحرمة حرام የሆኑ ነገሮች ላይ መዘፈቅ ነው። والإسراف على النفس في الغفلات واللذات ጣፋጭ በሆኑ ዱንያዊ የሆኑ ነገሮች እዛ ውስጥ መግባት፣ ነፍስን እዛ ውስጥ በጣም ወሰን ማለት ድንበር ማለት ዱንያዊ በሆኑ ነገሮች فإن القلب الممتلأ بالهوى ومحبة الحرام قلب منقوس ነው የሚሆነው። ልቡ በዝንባሌ የተሞላ ማለት የዱንያ ፍላጎት ያጠቃው ሰው፣ ሐራም ነገሮችን የሚወድ ሰው፣ አስካሪ መጠጦች፣ አላህ ክልክል ያደረጋቸውን ነገሮች ሁሉ የሚወድና የሚያፈቅር ልቦናው በዛ የተሞላ ሰው ልቡ የተገለበጠ ነው የሚሆነው ማለት ከትክክለኛው ጎዳና ይገለበጣል። አላህ ይጠብቀንና ማለት ነው። ስለዚህ እንቅስቃሴችን እያስተዋል መንቀሳቀስ መቻል አለብን ማለት ነው። ومن أسباب ترك الإسلام أيضا الانبهار بالكفار والإعجاب بهم ከእስልምና ለመውጣት ምክንያት የሚሆኑ ነገሮች በካፊሮች ከእስልምና የእስልምና ጠላት በሆኑ አካላቶች መደነቅ፣ መገረም፣ በቴክኖሎጂያቸው በአገራቸው ስልጥንና መደነቅና መገረም፣ ኩፍራቸውን ሳንመለከት የእስላም ጠላት መሆናቸውን ሳንመለከት ዛሂር የሆኑ ግልጽ የሆኑ ነገሮችን በማየት የሰው ልጅ ከትክክለኛው ጎዳና ይጠማል ማለት ነው። وقد حذرنا والإصغاء إليهم እነሱንም ደግሞ ማድመጥ፣ እነሱ የሚናገሩት የኩፍር ቃል ልክ ከአላህ እንደወረደ አድርጎ ማድመጥ والإصغاء إليهم وتقليدهم واتباعهم በእነሱ ባህልና ስርዓት መጎተት ተጎታች መሆን የነሱ ስርዓት መከተል واتباعهم والاطمئنان إليهم وهو والإعجاب بهم والإصغاء إليهم وتقليدهم واتباعهم وقد حذرنا الله تعالى من طاعة الذين كفروا እነዛ የካዱ ሰዎችን ከመታዘዝ አስጠንቅቆናል። والركون والاطمئنان إليهم ወደ እነሱ መደገፍና በእነሱ መተማመን ማለት ነው። الله سبحانه وتعالى بتكبر القرآن من الآن يا أيها الذين آمنوا إن تطيعوا فريقا من الذين أوتوا الكتاب النزا يمصحف بالبيت يهونوا أيهودنا نصارى بتتعززوا إلى يردوكم بعد إيمانكم كافرين كمناتوا بهالا ودكيدت يملصاتها من الله. وقال تعالى ولا تركنوا إلى الذين ظلموا النزا نفساتهم ودبدلوا السوج أتتقوا إلى فتمسكم النار أساد ينكاتشوها وما لكم من دون الله من أولياء ثم لا تنصرون كعلام ليلة أباكيوش يلاتشوهم كذا ما أتردوا من الله يرداتهم. ومن أسباب ترك الإسلام كسلمنا لموتات ليلة سبب ميون النجر من لنو التعرض للشبهات وكلام أهل الضلال يتمامات وجه النذكر مادمن مسمات የተለያዩ ሹብሃዎችን ብልሽታዎችን فمن أرخى بسمعه إلى كلامهم وأطلق بصره في كتاباتهم እነሱ የሚጽፉትን መጽሐፍ ማንበብ በራሱ ችግር ነው። فقد تخفى عليه تلبيساتهم የነሱ ማምታቻ ይሰወርበታል፣ ይደበቅበታል። ويغتر بها በእነሱ ይሸወዳል፣ ይታለላል። ስለዚህ فإن القلوب ضعيف ልቦች ደካማ ናቸው። ወሹብሃ ኸጣፈቱን የተለያዩ ሹብሃዎችና ብዥታዎች ደግሞ
ልቦቻችንን ይወስዳሉ ይነጥቃሉ وقد قال تعالى الله بتكبر القرآن من አለ وإذا رأيت الذين يخوضون في آياتنا በአንቀጾቻችን ውስጥ ገብተው የሚዘባረቁ ሰዎችን ካየህ فأعرض عنهم إلى قول نبينا عليه الصلاة والسلام كالناس وراق فأعرض عنهم حتى يخوضوا في حديث غيره بلنا ملكام وريس كميقبوا درس كالناس وراق وإما ينسينك الشيطان شيطان أسرسته كالناس قال بتتكمت بالله القرآن بيكالدو بنبي صلى الله عليه وسلم سنة يمياشوه سوت قال عبره بتتكمت شيطان أسرسته فلا تقعد بعد الذكرى ካስተወስክ በኋላ እንዳትቀመጥ مع القوم الظالمين ከበደ ህዝቦች ጋር እንዳትቀመጥ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala وقد حذرنا ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ነብያችን ዐለይሂ ሰላቱ ወሰላም አስጠንቅቀውናል من الدجال ከደጃል وامر بالبعد عنه ከሱ እንድንርቅ አዘውናል ከአህሉ الباطل እንድንርቅ አዘውናል ማለት روى احمد وابو داود بإسناد صحيح عن عمران بن حسين رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال من سمع بالدجال فلينأ عنه يدجال الموتات يسمى سو كسو يراك عند يكرم فوالله بالله ملاله إن الرجل ليأتيه عند سو دجال يكرب لمتاله وهو يحسب أنه مؤمن أني آمينك السوء الراش يشودي يقولوا ود دجال يكرباله كذا فيتبعه مما يبعث به من الشبهات የተለያዩ ሹብሃዎችና በሽታዎችን ስለሚለቅ ደጃል የሱ ተከታይ ይሆናል ያ ሰው እምነቱ አላዋጣውም ጠንካራ ነኝ ማለቱ አያዋጣውም ስለዚህ አህሉል ባጢል የባጢል የውሸት ባለቤቶች ጋር መቅረብ አይገባም መራቅ ነው የሚገባ ለምን በእነሱ ሹብሃ ተጠልፈን ችግር ላይ ልንወድቅ ስለምንችል ማለት ነው ومع أكثر دجاجلة عصرنا الذين ملوا الإعلام والوسائل التواصل فاحذر عبد الله وخذ دينك عن العلماء الأتقياء لعلك تسلم وتنجو فإن العمر قصير والموت قريب والساعة حق والله هو الرقيب الحسيب على فلنتق الله عز وجل ونحاسب أنفسنا قبل أن نحاسب ونزن أعمالنا قبل أن توزن وصلوا وسلموا على محمد بن عبد الله كما أمركم الله بذلك في كتابه فقال إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما وقال صلى الله عليه وسلم من صلى علي صلاة صلى الله عليه بها 10 اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم ألف بين قلوبنا واهدنا سبل السلام وأخرجنا من الظلمات إلى النور وبارك لنا في أسماعنا وأبصارنا وأزواجنا وأموالنا وأوقاتنا واجعلنا مباركين أينما كنا يا رب العالمين اللهم اشف مرضانا وارحم موتانا اللهم أهلك كفرة والمشركين أعداءك أعداء الدين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وآخر دعوانا أن الحمد لله رب العالمين